چلدا پئے۔ اور کیوں نہ آکھاں، سئیں تشریف فرما تھئن، جملہ آپ دی نذر عرض کرݨا چاہنداں کہ ساݙی مشکل پیر جو ٹال ݙیندن، تہوں ویندے ہیں اساں پیر کنے۔ ساݙی مشکل پیر جو ٹال ݙیندن، تہوں ویندے ہیں اساں پیر کنے۔ ساݙے دل وچ ادب ہے پیراں دا، اساں گھندوں سبق ضمیر کنے۔ سئیں مہر علی یا کاظمی سئیں ہن واقف ہر تحریر کنے۔ لاوارث نہ توقیر آکھیں، جیندا ہتھ ہے پیر نصیر کنے۔ لاوارث نہ توقیر۔ جیندا پتر قرآن دا قاری ہے۔ عرض کرݨا ضروری سمجھداں، کہیں غربت نال، قبلہ کہیں غربت نال پیار کیتے۔ کوئی لبھدا نت سرداری ہے، کوئی لوگ روا رت خوش تھیندن، کہیں دل دے وچ غمخواری ہے۔ قرآن دی خاطر سید نے کربل وچ رین گزاری ہے۔ خوش قسمت ہے توقیر او ماء جیندا پتر قرآن دا قاری ہے۔ کیوں نہ آکھاں، الحمدللہ جملہ عرض کرݨا چاہنداں کہ اتھ وانگ مسافر آئے ہیسے، اے سوچ تیاری پکی ہے۔ کوئی امدے پن، کوئی ویندے پن، نہ ساہ سرداری پکی ہے۔ نہ عمل کیتو رب رس پوسی، اے ڳالھ وی ساری پکی ہے۔ توقیر قبر وچ کم آوسی، قرآن دی یاری پکی ہے۔ قبر وچ کم آوسی، توقیر قبر وچ کم آوسی، قرآن دی یاری پکی ہے۔ خدا عرض کرݨا چاہنداں سرکار دے عاشقو کہ عمل دے کیتے ایمان کافی، سڄاݨ ساکوں ہے دان کافی۔ امیر ڈگریاں ڳولیندے ودن، غریبیں کیتے قرآن کافی۔ کیونکہ خدا دے گھر وچ قرآن ملدے، عمل دا سارا سامان ملدے۔ اے شان کہیں جا تے وکدا کائنی، نبی دے روح وچ شان ملدے۔ نہ اے شان کہیں جا تے وکدا کائنی، نبی دے بوہے توں شان ملدے۔ کیوں نہ عرض کراں کہ کائنات دے محسن کربل وچ ݙتے جو امتحان دی حد کائنی۔ جئیں گھر دا گھر قربان کیتے، اوں مرد جوان دی حد کائنی۔ توڑے ستھ کوں پاݨی بند تھی ڳئے، ایندے صبر ذیشان دی حد کائنی۔ توقیر پڑھے جو سانگ اتے، ایندے پڑھݨ قرآن دی حد کائنی۔ توقیر پڑھے جو سانگ اتے، ایندے پڑھݨ قرآن دی حد کائنی۔ قبلہ حضور دے عاشقو، ایں کیوں نہ آکھاں کہ رب ہر شے واضح کیتی ہے۔ توں ݙیکھ لاریب خزینے وچ، قرآن کلام اوں رب دا ہے۔ پر اے رمضان مہینے وچ سہرا قرآن حضور دا ہے۔ توقیر اسمان زمینے وچ، الحمد کنوں والناس توݨی قرآن سما ݙے سینے وچ۔ الحمد کنوں والناس توݨی قرآن سما ݙے سینے وچ۔ قبلہ عرض کرݨا چاہنداں، آپ توجہ کریسو۔ عرض کرݨا ضروری سمجھداں کہ نقصان اچ ہے انسان سدا، نقصان دی کوئی پرواہ کائنی۔ نقصان اچ ہے انسان سدا، نقصان دی کوئی پرواہ کائنی۔ ایمان وکاؤ تھئے ہر ہک دا، ایمان دی کوئی پرواہ کائنی۔ ساݙا اصل مقام ہے جئیں جاہ تے، گستان دی کوئی پرواہ کائنی۔ توقیر قرآن خرید رکھے، قرآن دی کوئی پرواہ کائنی۔ توقیر قرآن خرید رکھے، قرآن دی کوئی پرواہ کائنی۔ چن تارے چودھار ہن پاک نبی سئیں دے، گھگھرات اندر سوئی لسک پووے، مسکار ہن پاک نبی سئیں دے۔ میں جن تے ݙیہداں قسم خدا، چمکار ہن پاک نبی سئیں دے۔ ہر گل پھل دے وچ خوشبو دے مہکار ہن پاک نبی سئیں دے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، خلافت، نعرۂ حیدری۔